کلچرل نظم پیش خدمت ہے، کٹوی ٹکر۔ ڳل کرساں دیگر ویلے دی، ݙو چار ݙیہاڑے پیلے دی، ہک وݙکا مینوں ٹکر ڳیا۔ بڑے ٹائم تے چاچا پکر ڳیا۔ میں وی ڳلاں آلا ڳولݨا ہئی، کہیں نال تاں ݙکھ سکھ پھولݨا ہئی۔ میں ادب دے نال سلام کیتا، اس شفقت نال کلام کیتا۔ جھا ستھری تاڑ کے چھرکے تے، ٻیٹھے ڳوٹھاں مار کے چھرکے تے۔ میں پچھیا چاچا حال سݨا، ہن کیڑھے رنگ اچ ٻال سݨا۔ کیتا کھنگ کے چاچے شکر ادا، ݙنگ خیر دا گزرے جو واہ واہ۔ تھئے تبصرے قبضہ جھائیں تے، کجھ لیک تے لسیاں ڳائیں تے، کجھ قصے ریت پریتاں دے، کجھ ماہیے ٹپے گیتاں دے، کجھ قصے سستے ویلاں دے، کجھ آنے ٹکے دھیلاں دے۔ میں ول کے پچھیا ہور سݨا، اڄ لڳدا ٻیٹھیں بور سݨا۔ اس ݙسیا کوڑ ایم نونہاں دی، کے پچھدیں چوڑ ایم نونہاں دی۔ میں آکھا پتر تاں ٹیک ہوندن، وچ کجھ ٹھیک ہے وچ نالائق ہوندن۔ اے سارے دوش ہن پتراں دے، بے ہوشے رنوں لتراں دے۔ ودے ماء پیو ہاواں بھردے ہن، نہ جیندے تے نہ مردے ہن۔ ہݨ بدلی ریت پراݨی ہے، گھر دی سردار زنانی ہے۔ ہے باباں دی گزران اوکھی، ہر ݙینہہ اوکھا ہر آن اوکھی۔ ڳوݙاں توں چاچے سر چایا، وت عینک جوڑ کے فرمایا۔ ڳوݙاں توں چاچے سر چایا، وت عینک جوڑ کے فرمایا۔ ڳل او نئیں جیڑھی توں سمجھیں، توں کݨک نوں پترا بھوں سمجھیں۔ جنجے ہوندیاں جھانگل ٻیری ہن، نونہاں سگھڑ سیاݨیاں چھیری ہن، ست بسم اللہ دیاں ڄمیاں ہن، نہ پتراں وچ کوئی کمیاں ہن۔ گھر سارے تابعدار میݙا، ہر دل اچ وسدے پیار میݙا۔ میں ہس کے آکھا کیا مطلب، وت کوڑ دا چاچا کیا مطلب؟ رکھی چاچے سوٹی پاسے تے، ڳل ٹوری میݙے ہاسے تے۔ کجھ کھاوݨ پکاوݨ دا چڄ ہوندے، گھرداری رن دا ہڄ ہوندے۔ ݙینہہ سارا لڑدا ہاں راہندے، بندہ روٹی کھاوݨ جݙاں ٻاہندے۔ بکھ بھاڄی ݙیکھ کے مر ویندی، جݙوں آندی ہے منہ کر ویندی۔ وت سوٹی مار کے تلے تے، ݙتا زور ذرا جیہاں ڳلے تے۔ تیݙی چاچی ساڳ پکیندی ہئی، ہچھے گھیو دے تڑکے لیندی ہئی۔ بندہ ہل واہ واہ کے تھکدا نئی، کم کار توں بالکل اکدا نئی۔ ہتھ ہتھ دا پتر سلوݨ ہوندے، رنگ بھاڄی دا جنجے خون ہوندے۔ پھبری دیاں دھوݨیاں لیندی ہئی، ککڑی ریت ݙال بݨیندی ہئی، خوشبو ڳلیاں تے ویندی ہئی، وچوں آنڈھ گوانڈھ نوں ݙیندی ہئی۔ وت چاچا سر نوڑا ٻیٹھا، چھرکے توں تیلا چا ٻیٹھا، ساہ ٹھڈا بھر کے ہا کیتی، چاچی کݨ نال دعا کیتی، اڳوں شالا سوکھیاں جھائیں ہونی، اتے رب دیاں خاص عطائیں ہونی، جنجے میݙے نال نبھا ڳئیں، کوئی شک نئیں جنت کما ڳئیں۔ میں رات نوں ݙینہہ جو آکھ ݙتا، چٹکے نوں مینہہ جو آکھ ݙتا، ہا ہا دے نال ملائی کھڑنی، سونہہ کوڑ میݙے تے چائی کھڑنی، ساری زندگی اوکھی اٻری نئیں، میں جو کیتا اڳوں کرکی نئیں۔ میں آکھا چاچا ٹھیک آہدیں، پتھر تے مار کے لیک آہدیں، کیا دور ہن ماواں ماسیاں دے، سدھ نیتیاں تے اللہ راسیاں دے، او شرم حیا دیاں جڑیاں ہن، انج سمجھ شفا دیاں پڑیاں ہن۔ کم کار جݙاں کوئی کردیاں ہن، ست ست بسم اللہ پڑھدیاں ہن، برکت ڄئیں ملدی ویندی ہئی، ٻوہا قسمت آ کھڑکیندی ہئی۔ میں آکھا او چاچا مٹیاں پا، چپ چنڳی ای بس وقت ٹپا۔ تھی ٻیٹھا چاچا پیراں تے، ماری نظر ݙلہائی دیراں تے۔ میں آکھا چاچا مٹیاں پا، چپ چنڳی ای بس وقت ٹپا۔ ݙاند آلے دا جے در کھڑکا، تینوں لسی ݙیسی کوݨ بھلا۔ ہݨ چھیریں پڑھیاں لکھیاں ہن، کتھوں کٹوی ٹکر سکھیاں ہن۔ ہݨ دور نی برگر پیزاں دے، کوئی ڳل نی یا نال تمیزاں دے۔ ہووے ٹی وی تے موبائل ہووے، ڳلاں دی ریل تے پیل ہووے۔ مکے بیٹری بیلنس مک ویندے، ساہ تک موبائل دا سک ویندے۔ ڳل وت وی باقی رہ ویندی، اسمان نوں ٹاکی رہ ویندی۔ ایہا کل دی ڳل سݨواواں میں، تینوں دل دا زخم ݙکھاواں میں۔ منگا رن توں میں گھٹ پاݨی دا، ذرا ݙیکھ جواب اس راݨی دا۔ نی پھٹدا کر چا صبر ذرا، ہے آخری سین ڈرامے دا۔ او ننی ملدے گھوڑے لنگھیاں نوں، ہݨ بھل ونڄ ٹر ڳئے سنگیاں نوں۔ اسے آر گزارا کر چاچا، پئی شام ڄلوں ہݨ گھر چاچا۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں میانوالی ہوم ٹاؤن اور میرے ساتھ تشریف فرما ہے ثمر عباس، اور جو یہ ٹک ٹاک چلاتے ہیں۔